نماز بھی نہ کننت، اشانی اکثر خدا قسم اے روچا ناچ انت، اے روچا جنک تک کارن ناچ پرمائیں۔ بترسیں کسے کہ شرک کاں، کفر کاں، بدعت کنت۔ کل بدعة ضلالة۔ یقیناً کہ مئے توکا انچیں مطلب اشیں کہ جماعت مرچاں در اتکا جو اللہ رسول آہگارا صرف ربیع الاول ماہ توکا جشن میلاد النبی توکا انچیں انچیں کار و کردار کہ تو حیران بے کہ نہ اللہ رسول زمانہ، نہ صحابانی زمانہ، باز دیرا چہ بعد ہی شروع بوتگنت۔ اگر تو گوشے ای غلطاں، بدعتاں، گوشی ہرچی نبی دورا نبوتا، صحابانی دورا نبوتا، بدعت انت، تو گوشی او، گوشی گڑا تئی مات پت آ دورا بوتگاں، تو گوشی نہ، گوشی گڑا تئی مات پت بھی بدعت انت۔ نو چونی کرے؟ ڈائریکٹ گوشی کہ آ دورا جہاز بوتا، ریل بوتا، گاڑی بوتا، فلان بوتا، پنکھا بوتا، لیٹ بوتا، گاڑی و سواری اولاد بوتا، تو گوشی نبوتا، درو بدعت انت۔ یعنی مقصد اشیں کہ ترا بس مخمصہ توکا دور دیے۔ حالانکہ دنیائی چیزانا، دنیائی اسبابانا، مطلب اشیں دنیائی سہولتانا، اشاں مطلب اشیں کہ وتی ہما دینی تقاضانی توکا ماہین کتگ و مردمارا ہمے وڑا سمجھائینگ۔ تو واللہ کہ ای مردمانی غلط گائیڈ کرنت۔ شمئے معلومات واسطہ میں اضافہ کی گپا شمارا گوشی کہ چدو ساری کہ انگریز ادا نیتکا بوتگ ات، یعنی اے سن 1930 درمیان گپ انت۔ 1947 ء شما معلوم ہے کہ مطلب اشیں کہ پاکستان آزاد بوت و ہر کس زانت۔ 1930 ء اے ٹیما کہ ہندوستان پاکستان یک ات انت۔ اے ہما ٹیما ظالمیں انگریز ء مقصد اشیں کہ اے روچا را مقرر کت کہ اے روچا عید میلاد بہ بنائینت۔ وت وتی کتابانی توکا بریلوی حضرات لکھتا کہ مارا مقصد اشی کہ ما شتا حکومت کرا، انگریز حکومت کرا کہ مارا اے روچا مطلب اشی چھٹی بہ بیت۔ و باقاعدہ آ باز سمجھدار اتاں، زان کہ اے روچے منائینگا چی مسلمانانی توکا چی چی بیت۔ آئی زانت کہ ہمے کرسمس ہمے وڑ انت، بلی روچا منائینت، حالانکہ چدو ساری ہچبر اے روچ منائینگ نہ بوتا۔ ہر کسا گوشتا 12 وفات، 12 وفات، اے ماہ 12 وفات بوتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم وفاتی سرا مشہور بوتا۔ یعنی مخلوقانا یک غمی دلے توکا بوتا، ماتم کس نہ کتا، یک غمی بوتا کہ 12 وفات ماہ انت۔ لیکن اللہ رسول وفاتی را، انشاءاللہ منی دیمے جمعہ موضوع بھی اللہ رسول وفاتی، مرچی منی موضوع نہیں۔ لیکن اللہ رسول وفاتی را اشاں انچو گار گور کت، کسارا یعنی اے روچا فکری تک نہ بیت۔ قول بلوچانی یا موری من گوشا نوا کہ اے ماہ واجہ وفاتی روچ انت، بلکہ ہر کسارا خوشی انت کہ جشن میلاد، جشن میلاد النبی، عید میلاد النبی۔ اللہ رسول صرف دو عید منا ترا داتا، عید الفطر، عید الاضحی، سیمی عیدی کہ اشاں جوڑ کتا۔ اور نتیجہ چی انت؟ اے روچاں چی بی ما شما شر زانا۔ اشاں تو کہ اے روچا گونڈیں خیال ہم کپی کہ اللہ رسول 12 ربیع الاول وفات تا، کس نہ کپی۔ اے روچا ہمینچو خرچہ بی، چراغان بی، بر چی چی بی، دنیا ورد و وراک باں، روڈ جام باں، مریض پریشان باں، اسپتال متاثر باں، چیچو مشکلات بیت، نماز بھی نہ کننت۔ اشانی اکثر خدا قسم اے روچا ناچ انت، اے روچا جنک تک کارن ناچ پرمائیں۔ پشتا بینر لگتا عید میلاد النبی مبارک و جنین آدم ناچ آئے۔ یعنی اللہ رسول آگے مقصد ہمیں بوتا۔ یقیناً انتہائی افسوسناکیں گپ۔ تو بہرحال من تو بایدیں بزاناں کہ مئے نبی آہگے مقصد چی بوتا۔ اگر من تو گندے وتی نبی آہگے مقصد سمجھت، گڑا بس منی تی واسطہ انشاءاللہ کامیابی انت۔ اگر نہ، اے وڑیں بدعتاں توکا من تو کپتا و مارا الزام جنن شمارا نبی دوست نہ انت۔ نبی کہ مارا دوست نہ انت، گڑا دگہ کئے را دوست انت؟ ما نبی سنت مطابق کہ نبی کہ نگوشتا، یک کاری کہ صحابہ نکتا، ما انا علیہ و اصحابی کہ نہیں یک چیزی، گڑا نوں ما چون بکن؟ یعنی پہ زور رندا، یعنی کہ تئی بناتگیں چیزاں ما دین توکا داخل بکنے، وہ بوتگیں گپے نہیں۔ سبحان اللہ، رب العالمین فرمائنیت وتی نبی بارہ، یا ایھا النبی، او منی نبی، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، من ترا روان داتا، ترا را من شاہد بنائینتا، گواہ بنائینتا، ترا ما خوشخبری سنائینوک بنائینتا، ترا ما ترسینوک بنائینتا۔ نیکی اعمالانی کنوکانا خوشخبری بدے، بدی اعمال کنوکانا بترسیں۔ کسے کہ شرک کاں، کفر کاں، بدعت کنت۔ کل بدعة ضلالة وکل ضلالة فی النار۔ ہر بدعت گمراہی، ہر گمراہی مردمارا جہنم رسید کنت۔ مردمان ہمے چیزاں بترسین۔ وداعیا الی اللہ، من ترا بنائینت ہمے واسطہ کہ تو من اللہ ءِ نیمگا مردمانا دعوت بدے۔ داعی ئے تو من اللہ ءِ، من اللہ ءِ نیمگا تو داعی ئے، من اللہ ءِ حکما چی تو داعی ئے۔ وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ و من ترا یک روشنائیں چراغی کتا، یک روشنائیں لالٹینے ترا من جوڑ کتا۔ ہر انسان زانتے کہ لالٹین وقتی کہ مردم ءِ لوگا بی، آئی ءِ سرا چی چی، یعنی کہ شپا وتی راحت، وتی آرام، وتی ہر چیز کہ آرا لکھگی ایں، وانگی ایں، ورگی ایں، بنائینگی ایں، ہر چیزا چہ آ مکمل بیت۔ ماری زمیا چہ بی بچ ہمے چراغا۔ نوکیں دور ءِ چراغ تئی بلب انت، نوکیں دور ءِ چراغ تئی ٹیوب لائٹ انت۔ اللہ پاک ءَ تئی نبی ءَ را بلب بنائینتا، لائٹ بنائینتا، روشنی بنائینتا، چراغے بنائینتا۔ بدبختی ہما مردم کہ آرا چراغ نیست، تہاری ءِ توکا ایں، تہاری ءِ توکا دزموش کنگا انت، تہاری ءِ توکا ہڑان ایں، کپان ایں، تہاری ءِ توکا دپ و دنتان بوگا انت۔ ہر کجام مردمارا چراغ نیست، واللہ تو وتی جندا بچار، تئی لوگا لین رواں، تئی جندے کمرہ ایں، شپ و روچ تو ہمودا ئے، بلے پدا بھی برے بچار تو گوں یک چیزے ءَ ڈک ورگا ئے، برے گوں سرجاہ ڈک ورگا ئے، برے گوں یک چیزے ءَ تو ڈک ورگا ئے، برے گلاسے تئی پادے چیرا، برے کوپ بیت تئی پادے چیرا، چیا کہ چراغ نی۔ چیئے واسطہ اے وڑ انت کہ لیٹ شتگ انت؟ چیئے واسطہ اے وڑ انت کہ تئی نوں روشنی نیست انت؟ اے چیز ءِ شر تجربہ است پاکستان و ایران ءِ مردمارا۔ شر تجربہ منا و ترا کہ لیٹ است یا نیست۔ شپ روچ لیٹ روت۔ شپ ءِ 12 بج تک نیست۔ بچار کدی شپ ءِ 1 ءَ شتن، 2 ءَ شتن، 4 وتی مرضی مالک وت انت۔ سمجھتے نا؟ مامور برق وتی مرضی والا وت انت، کجام ٹیم با کہ آ برگم ببا۔ کل ایرانیانی۔ مامور برق یعنی کہ ما گوشاں واپڈا والا، گوشاں بجلی والا۔ مامور برق ہر وقت کہ برقم ببا وتی مرضی مالک وت انت۔ منی تی دست نہ رسی، منی تی دست نہ رسی۔ یاد بداری گپا۔ تو گوشگ ءِ مقصد ایشی کہ من تو تہاری شر گندگا ہاں کہ شپا کہ تہار بی، من تی چی حال ایں؟ مکسکانی توکا، لولکانی توکا، ذلتانی توکا، مارانی توکا، زومانی توکا، کشانی توکا، وڑ وڑی ذلتانی توکا من تو گرفتار ہاں۔ تو اللہ کہ گوشی منی نبی سراجی، اللہ کہ فرمائنگا کہ منی نبی شمے واسطہ سراجا منیری، نو تو اندازہ بجان یک بدبختی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا نہ منی، نبی کلمہ نہ منی، نبی آرا دوست نہ داری، گڑا آئی زندگی ہر وقت انچو شومیانی توکا انت، پریشانیانی توکا انت، مصیبتانی توکا انت۔ یقین بکن۔